پچھیا جانا میں اکثر کہ اے مکمل کدوں ہوسی، تے جناب اس نی جیڑی آفیشل ڈیٹ ہے نا، جدوں اوپننگ ہوئی سی تے او ڈیٹ دتی سی نا 2027 مارچ۔ انہاں نی کوشش اے ہے ایف ڈبلیو او نی کہ جناب اے 2026 وچ مکمل کری چھوڑاں۔ اس نے اوپر روڈ وی جیڑی ہے نا، او بالکل نہیں بنتی وی، اور پھر جیڑے اس نے اندر بیم بنتے ہوئے، انہاں نے اندر گیپ وی ہے ون، یعنی کہ بالکل جسٹ ایک سٹرکچر بنتے ہوئے، اور اس کی فرنش کرنا اور اس کی رننگ کرنا، اور اس نیاں اگلے جیڑے اینڈ آلا حصہ ہے، اس نے اوپر جناب سائیڈ وال لگسن، اور اس تو بعد فٹ پاتھ سلیباں لگسن، تے اے سارا کم جیڑا نا مکمل ہونیاں ٹائم لگسی۔ آخری 40 میٹر نی جیڑی ٹاپ سلیب ہے نا، اس نے اوپر جیڑا نا فی الحال اجے کوئی مشینری وغیرہ او نہیں کھڑن لگے۔ کم تو کم انہاں 10 دن جیڑے نا او اس کی ریسٹ دیسن اور اس نی ترائی وغیرہ ہوسی۔ منگلا ڈیم نا خوبصورت جا ویو، اور جناب اس لے پانی ساں تکن لگے نا بالکل کوائٹ ہے، کیونکہ پانی جیڑا ہے او ایگزٹ کری رہے نا، سپل وے نا گیٹ وی کھولیا نے، اور اس تو علاوہ بنگ ہیڈ نے مقام اپروں جناب بجلی بنائی کے نا، تے ادھروں کافی زیادہ پانی جیڑا او ایگزٹ ہوئی رہیا ہے۔ جس طرح جس طرح منگلا ڈیم نیاں جیڑیاں زمیناں نا، اے جگہ خالی ہونی ہے، تے اتھا جیڑا نا کنک راہنے نے، اے تکو۔ کوئی اس نے چ مطلب ٹریکٹر نہیں اتھا لانا پینا، اور نہ ہی اس زمین کی واہنے، بلکہ جس طرح جس طرح پانی لینا جانا نا، تے اس طرح صرف کنک نے دانے ہونے، اور آنی کے تے بس اتھا چھٹا ماری چھوڑنے۔ اور اگلی زمین ہے جیڑی، او بالکل فل ہے، اے تکو۔ جس طرح چاول وغیرہ کاشت کرنے نا، مونجی شونجی لانے نا، تے زمیناں نے اندر پانی کھلایا ہونا، سیم ہی جا منظر ہے اس جگہ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، منگلا ڈیم نے اندر موجود ہاں اور بیک گراؤنڈ تساں نظر آئی رہیا ہوسی کہ زمیناں نے اندروں جیڑا نا پانی آہستہ آہستہ ہن لینا جانا ہے اور تکن لگے ہو کہ تھوڑا تھوڑا پانی اجے بھی موجود ہے۔ اور اج تساں کی جناب اے سارا ویو بھی دساں، اور پھر جس لے پانی ٹھری جانا نا زمیناں نے وچوں، تے پھر جیڑا نا کنکاں نا چھٹا مارنے نے، جیڑے دیسی بندے نا جیڑے او اس چیزا کی سمجھنے ہوسن، یا جیڑے بڑی ایج نے جنہاں ادھر زمینداری وغیرہ کرنے جیڑے، تے اس کنکاں نا چھٹا ماری چھوڑنے نے۔ اور پھر جیڑا کیونکہ مٹی جیڑی ہے نا او نرم ہونی ہے نا، تو جیڑا چھٹا مارنے تے او جناب کنک جیڑی ہے نا او پیدا ہوئی جانی ہے۔ جتنا بھی اے ایریا ہوئے نا، ڈیم ہے نا، اس سارے نے اندر اس کنک جیڑا نا او کاشت ہونی ہے۔ تے جناب تساں کی اے ویو بھی دساں اور اتھوں جناب اپنے پروجیکٹ نا خوبصورت جا ویو بھی دساں، تساں کی بیک گراؤنڈ نظر آئی رہیا ہوسی اپنا پروجیکٹ، اور پروجیکٹ نی جناب کیا صورتحال ہے، اپر کیا کچھ کم ہوئی رہیا ہے، اور باقی جناب ادھروں پانی جیڑا نا کتنا کُ لے گیا، اے سارا کچھ جناب تساں کی تکنے سا لبسی اج نے ولاگ وچ۔ تے ماڑے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے تساں ساریاں نے پیار محبت نا میں شکریہ ادا کرنا واں۔ اور بہت زیادہ بندے نے جیڑے نا کچھ میسج بھی آئے سن، کچھ اس طرح نے کمنٹ بھی اچھنے، کیاں کہ نویں جیڑی آڈینس ہے نا، او بہت زیادہ ہونی ہے الحمدللہ۔ تے انہاں جیڑے فرسٹ ٹائم ولاگ تکنے نا، تے انہاں کی اتنی سمجھ نہیں ہونی اور انہاں نے کافی زیادہ سوالات ہونے ن، تے پلا نے حوالے نال ہی۔ تے بالکل جناب کچھ کوشش کرساں کہ کچھ سوالاں نے جواب جیڑے نا اگین ریپیٹ کراں۔ اے صرف انہاں بندیاں واسطے جنہاں بندیاں کی اس چیزاں نا نالج نہیں ہے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، تے نال جناب منگلا ڈیم نی نیو اپڈیٹ بھی تساں نال شیئر کرساں۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تساں ویو تکنے پے ہو منگلا ڈیم نا، اور کافی زیادہ ایریا جیڑا ہن تساں کی خالی بھی ادھروں نظر اچھنا ہوسی۔ اور سامنے جناب شروع ہوئی رہیا ہے ساڑا پروجیکٹ۔ تکو ہاں کیسا ویو ہے۔ اج بہت دناں بعد اس سائیڈ اپر میں تساں کی ویو تکائی رہیا واں، کیونکہ جس جگہ پر میں کھلتے آں نا، اتھا تساں کی پتہ نا کہ پانی بہت زیادہ سی، اور آہستہ آہستہ ہن پانی جیڑا نا او لینا سٹارٹ ہوئی گیا۔ اور اس طرح جناب اساں بیس آلی سائیڈ اپروں نا اپنے پروجیکٹ نے بالکل کول لگے جاساں۔ اور پھر جس لے تساں کی پتہ ہے کہ نیکسٹ سٹیپ جیڑا وا گینتری نا شروع ہوئی جاسی، اور او بیس آلی سائیڈ اپروں بڑا خوبصورت جناب ویو او تکنے سا لبسی تساں کی۔ اور اساں کوشش ایہا کرے کرساں کہ تساں کی بیس آلی سائیڈ اپروں ویو تکائی کراں اوپر نے ویو نے نال۔ تکو ہاں کیسا لگی رہیا جناب اس لے منظر۔ رٹھوعہ خیریام برج پر تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی، جس نے چ گینتری مشین جیڑی ہے نا او آئی سی، اور جیڑا کل ولاگ تساں تکیا سی، اس نے میں ساری اوپر ٹاپ نی ایکٹیویٹی دسی سی، اور جیڑا آخری 40 میٹر نی جیڑی ٹاپ سلیب ہے نا، اس نے اوپر جیڑا نا فی الحال اجے کوئی مشینری وغیرہ او نہیں کھڑن لگے۔ کم تو کم انہاں 10 دن جیڑے ن او اس کی ریسٹ دیسن اور اس نی ترائی وغیرہ ہوسی، کیاں کہ تساں کی پتہ نا کہ کنکریٹ ہے اور اس کی پکنے وچ ٹائم چاہینا ہونا ہے۔ تے اس وجہ تو فی الحال جیڑا نا او 10 دن تک تقریباً جیڑا نا او کوئی وی ایکٹیویٹی جیڑی ہے نا او ٹاپ اپر اجے فی الحال نہیں ہون لگی۔ باقی ہے کہ گینتری مشین جیڑی تساں تکی سی نا، اس نا ہن جناب صفائی شفائی جیڑی ہے نا او شروع ہوئی گئی ہے، اس کی کلر وغیرہ وی کرسن۔ اور جس طرح کل تساں تکیا سی نا، شٹرنگ پلیٹاں جیڑیاں ن انہاں کی صاف کرن لگے سن اور انہاں کی آئل وغیرہ لان لگے سن۔ اسے طرح جیڑا نا ہن جیڑا گینتری نی جیڑا پارٹ سن نا، تساں تکے سن، میں لائے سن جس لے، تے او جیڑے نا، تساں کی جناب دساں وی انشاءاللہ جس لے او تیار ہوئی جاسن کہ انہاں نی صفائی وغیرہ شروع ہے اور جناب انہاں کی پینٹ وغیرہ کرسن، بالکل ریڈی کرسن۔ اور پھر اتنے دناں چ جیڑا نا، جیڑا اوپر ٹاپ ہے او وی پکی جاسی۔ تے پھر جناب اس نے اوپر آہستہ آہستہ پھر مشینری وی اگے کھڑسن اور جیڑے پارٹس ہن نا او وی۔ اور تساں کی پتہ ہے کہ ذرا ہیوی پارٹس ہن، جس طرح کہ کل تساں تکے سن کہ کرین نی مدد نال انہاں کی لایا سی اپروں۔ تے اس وجہ تو پھر جس لے تکر او اے اگلا حصہ جیڑا نا ٹاپ نا اے پکنا نہیں، اچر تکر جیڑا نا اے مشکل ہونا ہے کہ اوپر ٹاپ اپر مشینری کھڑن یا باقی جیڑا نا جیڑی ایکٹیویٹی ہووے۔ تے اس وجہ تو فی الحال اجے اس کی جناب ریسٹ دئی رہے ہیں۔ اور اس وجہ تو میں تساں کی اج تھوڑا ڈفرنٹ ویو تکائی رہیا واں، کیونکہ ٹاپ والی سائیڈ اپروں تساں ویو تکنے ہو، اور یہ جیڑا ویو ہے نا، یہ مکی بہوں پسند ہے، کیونکہ اس نے پورا جیڑا اساں نا پروجیکٹ ہے نا، یہ سارے جیڑے پلر ہیں نا، یہ نظر اچھنے نا، تکنے پے ہو۔ اسلام گڑھ سائیڈ جتھوں سٹارٹ ہونا ہے، ٹھیک ہے، یا ادھروں میرپور والی سائیڈ اپروں آکھی سکنے تساں کہ اسلام گڑھ سائیڈ جتھے اینڈ ہونا ہے، لیکن ادھروں سارے پلر جیڑے نا تساں کی بالکل جناب ترتیب وچ نظر آئی رہے ہیں۔ اور ہن تساں کی اے پلر جیڑے نا بڑے بڑے نظر آئی رہے ہیں، کیونکہ جس لے پانی سی نا تے بالکل چوتھا حصہ بھی جیڑا نا او باہر نہیں سی رہیا، پانی یعنی اندر ہی سی سارا۔ بالکل پانی نے کول میں کھلتے آواں، اے تکنے پے ہونا، اے ساری زمین جیڑی ہے نا بالکل دلدل بنتے آوے، کیونکہ بہوں عرصہ پانی جیڑا نا اس نے اندر رہیا ہوئے۔ منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ اور جناب اس لے پانی تساں تکن لگے نا بالکل کوائٹ ہے، کیونکہ پانی جیڑا ہے او ایگزٹ کری رہے ن، سپل وے نا گیٹ بھی کھولیا نے، اور اس تو علاوہ بنگ ہیڈ نے مقام اپروں جناب بجلی بنائی کے نا، تے ادھروں کافی زیادہ پانی جیڑا او ایگزٹ ہوئی رہیا ہے۔ جس طرح جس طرح منگلا ڈیم نا پانی لہنا جاسی نا، تاں جیڑیاں جگہاں ڈبیاں سن، جیڑیاں چیزاں ڈبیاں سن پانیاں چ، او ساریاں باہر اچھنیاں جاسن۔ اے سامنے تساں چھوٹی مسجد تکن لگے ہو، میں کل نے ولاگ تساں کی ٹاپ اپروں زوم کری کے دسی سی۔ اے جیڑا پودا ہے، اس نے نال چھوٹی مسجد ہے، اور اس طرح جیڑا چھت ہے نا اور مینار جیڑے ن، او باہر آئی گئے۔ اے ڈمرال گراں نی مسجد ہے، اے میں بالکل اس نے اپوزٹ کھلتے آواں اس لے۔ اور اس جگہ پر جیڑا تساں کی پودا نظر آئی رہیا نا، اس جگہ پر ایک چھپر سی، تساں کی شاید یاد ہوئے جنہاں بندے ہمارا ولاگ تکیا ہوئے، اتھے ایک بابا جی سن، انہاں نا اتھے جیڑا چھپر ہے نا، او ڈبی گیا سی، تے او پانیاں نے اندر جائی کے تے اتھوں جیڑا سامان وغیرہ نا، او کڈن لگے سن۔ اے چھپر نے جیڑے نشان نا، او بھی باہر آئی گئے نا، تکنے پیو۔ فوگ جیڑی ہے نا، او بہت زیادہ ہوئی بھی ہے۔ ادھر تساں کی محسوس بھی ہونا ہوسی، کیاں کہ بارش جیڑی ہے نا، بہت عرصہ ہوئی گیا نہیں نہ ہوئی، تے اس وجہ تو جیڑا نا بالکل دھند آیو، جیڑا نا پتہ چلنا کہ پئی بھی ہے سارے ایریے وچ۔ بالکل واضح جیسا پہلے نظر اچھنا سی نا، اس طرح نہیں نظر آئی رہیا ادھروں۔ اور جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کچھ جیڑے نا ہمارے یوٹیوب فیملی ممبر، انہاں نے سوال بھی آسن، یا کئی بندے جیڑے نا او نویں جیڑا نا ولاگ تکنے نے، کئیاں بندیاں نے تے نالج ہی نہیں ہے کہ رٹھوعہ ہریام برج نا کام جیڑا ہے او سٹارٹ ہے۔ اور فرسٹ ٹائم جیڑے بندے ولاگ تکنے نا، او پھر انہاں بندیاں نے سوال ذہن چ اچھنے کہ زیادہ جیڑا سوال ہے نا، او یہی اچھنا ہے کہ مڈل والا حصہ کس طرح بنسی۔ تے جناب کل نے، بلکہ پرسوں نے ولاگ پر ایک کمنٹ آیا سی، تے میں تساں کی دساں جناب کہ جیڑا مڈل والا حصہ ہے نا، ایک کنکریٹ نال بنسی، جس طرح تساں کی باقی پلر بنتے نظر اچھنے نا پے، سیم اسے طرح جناب ورک ہوسی۔ اور جڑا مڈل والا 160 میٹر ہے نا، اے اس طرح مکمل ہوسی۔ فی الحال جڑا ٹائم اس نے اپر لگا نا، تقریباً ہن، یعنی کہ لاسٹ ایئر ایہا دیہاڑے سن تے اتھا سامان وغیرہ آیا سی، اور اس لے جناب جڑا آخری پلر سی، او اس نے کولوں جڑا نا سیکنڈ پلر، اے گیپ سی۔ اور فیر انہاں آنی کہ آخری پلر پر، کیاں کہ سارا وزن ہوسی جڑا مڈل والا حصہ ہے، تے انہاں آخری پلر دوواں سائیڈاں نے جڑے نا، انہاں کی مضبوط بنایا سی۔ انہاں نے جڑی بیس ہے، اس کی چوڑا بھی کیتا، پائل کیپاں بنائیاں سن، اور فیر مڑی کے اس بیس کی اونچا کیتا، اور فیر جناب جڑا آخری پلر ہے نا، اس نی موٹائی جڑی ہے نا، ہور زیادہ اس کی سریا لائی کے اس نے اندر کنکریٹ بھری کے تے اس نی طاقت جڑی ہے نا، او ڈبل کیتی۔ اور فیر اپروں ٹاپ اپروں جڑا نا، اس نی تھوڑی بہت کٹنگ بھی ہوئی سی دوواں سائیڈاں اپروں، تساں کی پتہ نا، اس نے کافی زیادہ ٹائم لگی گیا سی۔ تے فیر مڑی کے جناب ہن اے دوواں سائیڈاں پر 40، 40 میٹر جڑا نا، او مکمل ہوئی گیا ہوا ہے۔ جسٹ انہاں نیاں جڑیاں کیبلاں نا، او پانیاں رہی گئیاں۔ او جس طرح ہن اگے گینتری چلسی نا، تے فیر جناب او کیبلاں وی پاسن، او وی انشاءاللہ تساں کی پروسیس سارا دساں۔ باقی ہے کہ 40 میٹر اس سائیڈ پر بھی مکمل ہوئی گیا ہوا ہے اور 40 میٹر اسلام گڑھ سائیڈ بھی۔ اس طرح جناب 80 میٹر جڑا نا اے مکمل ہویا ہوا ہے اور مڈل والا جڑا نا 160 میٹر، اس نا جناب ہن آغاز ہوسی اور دوواں سائیڈاں پر گینتری جناب لگسی، میرپور سائیڈ بھی اور اسلام گڑھ سائیڈ بھی۔ اور جس طرح کہ میں تساں کی تقریباً ہر دوسرے تیسرے ولاگ وچ میں دسنا ہونا کہ اس نے جڑے سیگمنٹ ہوسن، یعنی کہ سٹیپاں چ جڑا نا کنکریٹ ہوسی، اور 16 سٹیپ ہن جڑے، ٹوٹل 17، 17 سٹیپس ہن، لیکن اک اک سٹیپ جڑا نا او بنی گیا ہوا ہے۔ اور اس طرح جناب ہن 16 سیگمنٹ جڑے نا او میرپور والی سائیڈ پر بنسن اور 16 ہی جناب اسلام گڑھ سائیڈ پر سٹیپ بنسن گینتری نے اندر، اور فیر انشاءاللہ مڈل وچ جائی کے اے پل جڑی جاسی۔ اے انفارمیشن جڑی ہے، جڑے ماڑے نویں بندے جڑے ماڑے چینل پر اچھنے نے یا فرسٹ ٹائم ولاگ تکنے، تے انہاں نے مائنڈ وچ اے چیز اچھنی ہے، تے میں انہاں نے سوالاں نے جواب جڑا نا او میں دے رہیا واں، اور یا فیر نواں بندہ کوئی بھی تکنا تے انہاں نی نالج وچ جڑا نا اضافہ ہو جانا کہ اے پل جڑا کنکریٹ نا بنسی، کوئی لوہے نا اس نے اندر نہیں استعمال ہوئی رہیا، جڑا نا اے مکمل کنکریٹ نا بنسی انشاءاللہ۔ اور اک سوال ہور ہے جڑا پچھیا جانا میں اکثر کہ اے مکمل کدوں ہوسی؟ تے جناب اس نی جڑی آفیشل ڈیٹ ہے نا، جدوں اوپننگ ہوئی سی تے او ڈیٹ دتی سی نا 2027 مارچ، ٹھیک ہے، 2027 وچ۔ تے لیکن انہاں نی کوشش اے ہے ایف ڈبلیو او نی کہ جناب اے 2026 وچ مکمل کری چھوڑاں۔ اور فیر جسٹ اس نا جوڑنے نا مقصد نہیں ہے، باقی اے جتنا تساں کی نظر آئی رہیا نا پل، جڑے ماڑے تکنے لے ولاگ ریگولر، انہاں کی تاں پتہ ہے کہ اس پلا نی کنڈیشن کیا ہے، کیونکہ اس نے اوپر روڈ بھی جڑی ہے نا، او بالکل نہیں بنتی وی، اور فیر جڑے اس نے اندر بیم بنتے ہوئے، انہاں نے اندر گیپ بھی ہے، یعنی کہ بالکل جسٹ ایک سٹرکچر بنتے ہوئے، اور اس کی فرنش کرنا اور اس کی رننگ کرنا اور اس نیاں اگلے جڑے اینڈ والا حصہ ہے، اس نے اوپر جناب سائیڈ وال لگسن اور اس تو بعد فٹ پاتھ سلیباں لگسن۔ تے اے سارا کم جڑا نا مکمل ہونیاں ٹائم لگسی۔ تے لیکن اے کہ جڑا اس نا مڈل والا حصہ نا، انشاءاللہ اے 2026 چ جڑی جاسی اور اتھوں جناب جڑا نا پار رار اساں جائی سکساں۔ لیکن کیا ہے کہ جس لے اس نا جڑا نا او پکی جاسی صحیح طریقے نال، اور فیر جڑا نا اس نیاں روڈاں بنسن اور سائیڈ وال لگسن، تاں فیر جائی کے جناب اس کی عوام واسطے اوپن کرسن۔ بالکل جناب، اے ساری صورتحال ہے رٹھوعہ ہریام برج نی، اج نی تازہ ترین۔ اس سائیڈ اپر تساں تکنے پے او، اے پانی جڑا نا او لئی گیا وا زمیناں نے اندروں۔ اور جس طرح جس طرح منگلا ڈیم نیاں جڑیاں زمیناں نا، اے جگہ خالی ہونی ہے، تے اتھا جڑا نا کنک راہنے نے۔ اے تکو، کوئی اس نے چ مطلب ٹریکٹر نہیں اتھا لانا پینا، اور نہ ہی اس زمین کی واہنے، بلکہ جس طرح جس طرح پانی لہنا جانا نا، تے اس طرح صرف کنک نے دانے ہونے، اور آنی کے تے بس اتھا چھٹا ماری چھوڑنے۔ اے تکنے پے اساں سامنے بڑا خوبصورت جیا منظر، جڑا ویسے جڑا نا گراواں چ جڑا وے، او تے پورا ایک پراپر طریقے نال زمین واہنے نا، لیکن جڑیاں زمیناں نا منگلا ڈیم نیاں سپیشلی، اور جتنے ایریا چوں پانی لہنا جاسی نا، تساں کی ایہہ جے منظر جڑے نا او نظر اچھسن۔ اور کچھ جگہ پر جڑا نا او پٹھے وغیرہ وی راہنے ن جانوراں واسطے، اور نال جڑا نا سریاں نا ساگ وغیرہ وی راہنے ن۔ تے کنک جڑی ہے نا، اس نا وی جڑا نا جیسے جیسے پانی لہنا جاسی تاں چھٹا مارنے جاسن، اور فیر اس ایریے چ نا جڑا او جلدی جڑا کنک بڑی ہوئی جانی ہے۔ بالکل اپنے پروجیکٹ نے برابر وچ تساں اے تکن لگے ہو ویو بڑا خوبصورت جا۔ بالکل تازہ تازہ اجے پانی اس جگہ پر لتھا ہوا کہ وچ وچ نا پانی تساں کی کھڑا بھی نظر آئی رہیا ہوا زمیناں نے اندر۔ اس سائیڈ پر بھی تساں تکو نا، یہ ساری زمین جیڑی ہے نا، یہ خالی ہوئی ہے، لیکن اس جگہ پر ہی پانی ہے۔ اور اگلی زمین ہے جیڑی، وہ بالکل فل ہے۔ یہ تکو، جس طرح چاول وغیرہ کاشت کرنے نا، منجی شنجی لانے نا، تے زمیناں نے اندر پانی کھلایا ہونا، سیم ہی جا منظر ہے اس جگہ پر۔ اور جس جگہ پر میں کھلتے آں نا، اتھا مچھیاں نی جیڑا نا پانیاں چوں بہت زیادہ جیڑا نا او سمیل ہے۔ ویسے بھی جس لے پانی لینا نا، تے اس لے شکار جیڑا بہت زیادہ ہوئی جانا، کیونکہ پانی گھٹنا جانا، تے شکار جیڑا نا او پھر بڑا آسانی نال پکڑی کنے۔ جس لے بہوں ڈیم فل ہونا نا، تے پھر شکار تساں کی پتہ نا تھوڑا سلو ہوئی جانا، لیکن اس لے ہن شکار نا صحیح سیزن ہے۔ اور ادھر جیڑا تساں تکن لگے ہو کہ مچھیریاں نے جیڑے نا ٹینٹ شینٹ لگے ہوئے نے۔ اور ادھروں جانے نے رات نے ٹائم اپر جیڑا ٹھیکہ ہویا ہونا نا سرکاری، او جانے نے ڈیم نے اندر، اور پھر جائی کے شکار کرنے نے، اور پھر صبح نے ٹائم جناب جیڑا نا ٹھیکیدار اچھنا ہے، تے او ساری فش جیڑا نا اتھوں کلیکٹ کری لینا، تے پھر اگے جائی کے اس کی سیل کرنے نے۔ پانی نا جیڑا لیول ہے، او 1232 پر لگا گیا ہوا ہے، اور اتنا تیزی نال پانی ہن لہن لگیا ہوا ہے۔ اور اے جیڑا تساں سامنے تکن لگے نا، اے بالکل پلین ایریا ہوا ہے، اور اس جگہ پلین ایریا چ جیڑا نا پانی بہت جلدی جیڑا نا او ڈاؤن ہونا ہے، اور اگے جائی کے پھر جیڑی ڈونگھی جگہ نا اس نے وچ پانی لگا جاسی۔ اے ویو تساں تکن لگے میرپور والی سائیڈ پر، یہ سیم صورتحال ہونی ہے جیڑے اسلام گڑھ سائیڈ پر بھی نا، جیڑا ڈھلا، بجاڑ، تے اور بھی بے شمار علاقے نے اس سائیڈ پر۔ اس سائیڈ پر بھی جس لے پانی سٹا لانا تے ادھر بھی جیڑا نا اسے طریقے نال گھر آنے نے، جس طرح تساں کی سامنے منظر نظر آئی رہیا نا، سیم یہ صورتحال ہونی ہے اس سائیڈ پر بھی۔ اور اس نے اندر کوئی کھاد وغیرہ نا استعمال جیڑا نا او بھی نہیں ہونا، بلکہ سمپل دانے سٹنے اور جناب کنک جیڑا نا کئی لوگ اتھوں کٹنے۔ کچھ لوگ جیڑے نا، جیڑے ٹریکٹر وغیرہ لانے نا، او تاں کھاداں شاداں پانے، لیکن زیادہ جیڑے لوگ نا ادھر، او سمپل بس دانے سٹی چھوڑنے اور مڑی کے جناب کنک تیار ہوئی جانی ہے، کیونکہ زمین جیڑی ہے نا، او اتنی زرخیز ہوئی جانی ہے پانی کھلنے نی وجہ توں، اور نمی ہونی ہے، اور بہت جلدی جیڑا نا اتھا کنک جیڑی ہے نا، او پیدا ہوئی جانی ہے۔ یہ ساری صورتحال میں تساں کی دسی ہے جناب کہ جس لے منگلا ڈیم نا پانی لہی جانا تاں زمیناں نے اندر کس طرح کہ کنک بھی جیڑا او کاشت کرنے اور باقی جناب ساگ شاگ بھی جناب اسے طرح راہنے۔ باقی جس لے یہ آہستہ آہستہ پھر جس لے انہاں نا مول ہوسی نا، جس لے کنکاں جیڑا نا مولسن، تاں پھر او بھی تساں کی دساں کہ بالکل ایسا نا گرینری ہوئی جاسی ساری سائیڈ پر۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں کری سکنے ہو۔ تے اسے نال اج نے ولاگ کی اتھی اینڈ کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔